سلام دوستای نازنین، امیدواریم که جور باشین، صحتمند باشین، هر جای دنیا که هستین. دوستای نازنین، امروز می‌خواستم که یک رفیده جور کنم برای تندور خو. باز خواستم امیرم همراه شما شیر کنم. شاید گفتم برای یکی ده خارای ما، برای یکی ده فامیلا شاید مفید باشه. از این که خودم نیاز داشتم، ای رفیده را قبلا که جور کردم برای تاوا، باز ای کم بیش ریزه است، برای تندور می‌خوایم کمک کلانتر جور کنم. در اول کسته باید یک کدام اندازه باشه که گرد باشه. ما سرپوش دیگ گرفتم، باز ای سرپوش دیگ هم ریزه یه. ای رفیده را ما بله امزی سرپوش دیگ جور کردم. باز یال می‌خوایم از یک ده کلانتر جور کنم. مینگرید که ما توال گرفتم، توال را هم خوب گرد قیچی کدم. باز ای دویمنه پوشی استه، دویمنه پوشی رم امی مثلا مثل تفته باشه یا تیکه که باشه، نخی باشه، باز ایرم امو خوب قیچینم. ایرم خوب دو لای گرفتم. باز ایره اطرافایش هم خوب امرای ماشین کوک کدم. باز یال ایره دیگرینم. مینگرید که هر دو پوشی را کوک کدم. یک پوشی کسته توال استفاده کدم. شما هر قسم توال که موگید یا مثلا که خشک موگید، هر چیزی که موگید، ما ازو استفاده کدم. از این که کم بیش وزنی استه، رفیدم کم وزن داشته شه. باز یال داخل شی از این پشم شیشه میلوم. اگر شما پشم شیشه نداشتید یا پخته، می‌تونید از این لباسی که ریزه ریزه تیکه تیکه است، پرچوری لباس، می‌تونید از اون استفاده کنید. ما خودم هم اطرافای شی خیلی کم پرچوری لباس اشتم، باز که اگر تانه امزی پخته میشتم خیلی سبک میمد. باز خیلی کم پرچوری لباس اطرافای شی اشتم. رفیده جور کدو خود شی هم فقط مهمترین شی امی پر کدون شی استه که چی رقم پر منی. باز اطرافای شی خوب برابر باشه، باز تیروال شی هم امو تر مابین شی خوب برابر باشه. باز یالی خوب شور میدیم که پخته شی، مثلا یا امو پرچوری لباسی که اشتم خوب برابر باشه، خوب امو تا یک گلی پر شنه. باز یالی یک نخی خوب دبل گرفتم. باز ایره تا رفیده را تیرغول شی خوب کلان کلان بند می‌زنم که داخل شی امی پشم شیشه را که اشتم یا پخته شور نخوره که جابجا نشنه. باید امیره خوب رفیده را وقتی که جور منی، باید تیرغول شی را خوب کلان کلان بندی. جور کردن رفیده مهمترین شی امی منش استه که باید تیرغول شی را خوب امی تا کلان کلان بندی. مثلا یکی ده موگه دوستا که نان مو زیاد خوب شروع نمیده. باز وقتی که نان را می‌زنی در تاوا یا مثلا در تندور، اطرافای شی یا لبای شی قطع میشه. باز ای تعلق د جور کردن رفیده داره که چطور جور منی، باز چی رقم پر منی رفیده را. مینگرینید که ما رفیده ره یک چهار پنج دنه خوب کلان کلان بند زدم، باز یالی سر تار را خوب ټینگ دم که واز نشنه. بازم همی خوب رفیده را همیته شور میدیم که داخل شی که پور کدم خوب همیته برابر باشه. دیگه پوش شی ام کو کدم دوستا. باز یالی را دیگه خیلی دیگه پوش منم، دیگه پوش ام خوب همراه سوزن همیته کوک منم، دان شی ټینگ دم. باز دیگه امی دویمنه پوش شی که جور نی باید کم بیش تایت باشه، خوب همیته محکم باشه که رفیده دم زیاد خلو نیه، سست نیه. اینجی ما درو بند شی جور نم، آمادگی بند شی گرفتم. بند شی رم چهار قد تیکه گرفتم. باز ای ره اموتو خوب اندازه دیست خو قیچی نم، اندازه چهار ناخو. باز ای رم اطرافای شی همراه ماشین کوک نم. اگر شما ماشین نداشتید، می‌تنید همراه دیست خو کوک کنید، همراه سوزن تپچی کنید. باز ما اینجی آخری پوش گرفتم، آخری پوش رم تفته گرفتم. اگه شما تفته نداشتید، می‌تونین هم تیکه نخی باشه. ایره باز چهار ناخو از رفیده کده کلانتر باشه، بخاطر که یک ناخو باز ای قطع منی، بخاطر که اطرافای شی کش سخت کنی یا مثلا تار. مینگرینید که ما یک ناخو قطع کدم، باز امرای ماشین کوک کدم، کش رم ده شی سخت کدم. باز یالی ره پوشی رفیده ده شی سخت منم. دوستای نازنین، امیدواریم که ویدیوی ما خوش شیم آمده شه، مفید بوده بلده شیم. اگر مفید بود، خوش شیم آمد، حتما لایک کن، شیر کن و کانال را سبسکرایب کن. شما را دیگه به خداوند یکتا میسپارم. خدا حافظ، روز شیم خوش، وقت شیم خوش.